بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار 26 محرم الحرام، 22 جولائی تے 27 ہاڑ دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ اے لادی گینگ والا ابراہیم چکرانی کوئی کار شار گھدی پیا، لوگ انہاں دے تبصرے پئے کریندن، لیکن میں ہک مختلف ڳالھ کریساں۔ اے ہووے یا جیڑھے ڈاکو سرنڈر پئے کریندن۔ اوندے علاوہ کل ساݙے علاقے دے وچ ترے ٻال شودے مختلف جاہیں دے اتے فوت تھی ڳئن۔ او کیوں فوت تھئن؟ اے تفصیل تہاکوں ݙسیساں، لیکن ہوں کنے پہلے میں تہاکوں ہک چھوٹا جیہاں ویڈیو کلپ ݙکھالݨ چاہنداں۔ ایں ویڈیو کلپ کوں ݙیکھ گھنو، ولا الیندوں ایندے اتے۔ اپݨے سامان دی آپ حفاظت کرو، آرام آرام نال آؤ۔ کوئی بی بی ڈِگ ڳئی، زخمی ہو ڳئی، کون ذمہ دار ہے؟ آرام نال، انسان دی بچیاں بݨو، آرام نال۔ اے ویڈیو کلپ ݙٹھے وے، اے بے نظیر انکم سپورٹ پروگرام والے پیسے گھنݨ دا رش ہے خواتین دا۔ متعدد دفعہ سݨیا سے خواتین شودیاں بھیڑ دے وچ بے ہوش تھی ونڄن، زخمی تھی ونڄن۔ کجھ ݙینہہ پہلے ہک واقعہ تھیا کہ پیسے گھندے پئے ہن تاں کوئی چھت ڈھہ پئی، دکان ہئی، اللہ ڄاݨے کینجھی جا ہئی، اوندے وچ چھی ست، پتہ نہیں اٹھ عورتاں جیڑھیاں ہن او شودیاں جان کنے چلیاں ڳیاں ہن۔ اے وی ہک حقیقت ہے کہ اتھاں ٻہوں کجھ تھیندے۔ او جیویں ہک ویڈیو وی وائرل تھئی ودی کہ اتھاں آئی لو you دے کھاتے پئے چلدن۔ ٻہوں ساریاں خواتین شودیاں عزت دا خیال نہیں کریندیاں اے پیسے گھنݨ دے واسطے۔ میں ذاتی طور دے اتے کہیں حوالے نال ہی تعمیری سلسلہ نہیں سمجھدا۔ اے لوگیں کوں مچھی پکڑݨ نہیں سکھلیندے، اے آہدن اے مچھی ہووے تاں ونڄ کھاؤ۔ بھلا جیڑھے لوگ پیسے گھندن، او اندن تریمتیں کوں پچا ویندن، ٻاہروں ونڄ آپ ہوٹلیں تے یا ایݙے اوݙے ٻہہ تھیندن، اللہ ڄاݨے او کیویں پیسے گھن ونڄن۔ یار میں تے آہداں کہ حکومت سوچے، اے جیڑھا بجٹ جیڑھا ہے نا، اینکوں کہیں مثبت ہی دے وچ استعمال کرن۔ خیر، اے ہک میں سرسری جی ڳالھ ہے، میں مطلب اے چیز کوں ٻئی طرح میں سمجھیندا ہم، تہاݙے نال ذکر کیتم۔ ہݨ کجھ دوست ناراض ہی تھی پوسن، غریباں کوں سپورٹ تھی پوندی ہے۔ تھیوے پئی سئیں، میں نہ بند کر سڳدا، نہ اینکوں چلا سڳدا، میں صرف اپݨی رائے ݙتی ہے ایں چیز دے اتے۔ باقی چلݨ ݙیو جیویں سلسلہ چلدا پئے۔ ہݨ میں ذکر کیتے کہ کل ساݙے علاقے دے وچ مختلف جائیں دے اتے ترے ٻال شودے فوت تھئن۔ کل ہک کچھی کینال دے وچ لاش تردی اندی ہئی ٻال دی۔ اونکوں وہابی آلی پل کنے ݙٹھا ڳئے۔ اونکوں کڈھیا ڳئے، ولا شناخت واسطے شور و غوغا کیتا ڳئے۔ تے او شناخت تھئی ہے کہ خلیلاݨی قوم دا کوئی ٻال ہا۔ دھاوݨ ڳیا ہا، اللہ ڄاݨے کیا مسئلہ ہاسی۔ بیشتر تھیندا ایویں ہے کہ اڄ کل گرمیاں شدید ہن، نوجوان دھاوݨ واسطے نکل پوندن۔ کھٹی کھڑی ہوندی ہے، آ ویندی ہے۔ ٻیا ہک ٻال جھوک اتے راہ دے نزدیک دریائے سندھ دے اتے دوستیں نال دھاوݨ ڳئے، او شودا اتھاں دریا دے وچ ٻݙ ڳئے۔ اے تساں اوندی فوٹو ݙیہدے پیو۔ ݙوجھے ݙینہوار اوں شودے دی لاش لدھی، او وی کافی محنت دے بعد۔ اے ٻیا تساں ٻال ݙیہدے پیو، 8 سال دا ٻال ہے، ایندا ناں عاطف ہے۔ اے جیڑھا شوریا نہر اندی ہے نا، اے پاہگاں دے نزدیک گزردے، اتھائیں اے بیچارہ شوریا کینال دے وچ ڈھہ پئے۔ 24 گھنٹے دے بعد اڄ ایندی وی لاش مل ڳئی ہے۔ اللہ تعالیٰ اپݨا رحم کرے۔ اے مطلب گرمیاں ہن، اساکوں اے کرݨے کہ اساکوں اپݨے ٻالیں دے اتے نگاہ رکھݨی ہے۔ میں تے اے سمجھداں کہ کہیں ویلے گھر دے وچ ٻہہ کریں، ٻالیں کوں ٻلہا کریں، انہیں کوں سمجھایا کرو۔ ایسے ٹاپکس دے اتے ٻالیں نال گفتگو کیتی کرو، انہیں کوں سجھوایا کرو کہ یار، اے کتنی خطرناک چیز ہے، ایندے وچ انسان دی جان ونڄ سڳدی ہے۔ ہا، کوئی تہاݙا ٹیوب ویل چلدا پئے، اوندے کھاݙے دے اتے انہیں کوں آکھو دھاں، صاف ستھرا پاݨی وی ہوندے، ٹھنڈا وی ہوندے۔ یا گھر انہیں کوں کوئی موٹر شوٹر چلا ݙتی، دھاواں ݙتا کرو۔ یار، اے نوجوان جیڑھے ہن نا، کٹھے شٹھے تھی کریں ٹر پوندن۔ او سیاݨے دی مثال ہے کہ بھا نال تے پاݨی نال کہیں دا مقابلہ کائنی۔ ٻالیں دے اتے خاص کر نظر رکھی کرو یار۔ ہݨ میں ڄلداں ویڈیو دی تریجھی ڳالھ دے پاسے۔ ڳالھ اے ہے کہ خدا بخش چکراݨی دا بھرا ابراہیم چکراݨی سرنڈر کیتی پیا اپݨے اٹھ ساتھیاں دے سمیت۔ ایں کنوں پہلے کچے آلے ڈاکوئیں دا سرنڈر ݙٹھے سے، مرید نوکاݨی دا ݙٹھے سے، ساریاں دا۔ ویل اینڈ گڈ، میں اچھا ایکوں چیز سمجھینداں کہ او جرم دی دنیا کوں چھوڑ کریں ہک نارمل لائف وچ ول آئن، اچھے شہری بݨ تے گزریسن، آزادی دی زندگی گزریسن، اوکوں انجوائے کر سڳسن۔ نہ تے او جیڑھی زندگی او ایویں ہے کہ تساں ہر ویلے الرٹ ہو، کہیں پاسوں ککھڑا جو چلدے ݙر ویندو، بھئی کوئی آ ڳئے۔ نہ کھلے عام شہر دے وچ ونڄ سڳدو، نہ بازاریں دیاں رونقاں ݙیکھ سڳدو، نہ کہیں ہوٹل دے اتے ٻہہ کے چاہ پی سڳدو، کھانا کھا سڳدو۔ ہر ویلے دشمنی، ہر ویلے دشمن دا ݙر، اپݨے نال ہی بندوق، تے ولا بندوق دی گولی دا ݙر۔ اے زندگی ٻہوں اوکھی ہے۔ تساں ٻہوں اچھا قدم کیتے کہ حکومت دی طرفوں کوئی رعایت ملی ہے تہاکوں، تے تساں اینکوں حاصل کیتے۔ اللہ کریسی جیڑھی باقی دی زندگی ہے نا، ایویں سیاݨے رہ ویسو، ولا کوئی ڳلھپ دا دورہ تہاݙے اتے نہ تھیسی۔ میں ݙیہدا پیا ہم ابراہیم چکرانی جیڑھا ہے نا، کوئی کروڑ سوا کروڑ دی گاݙی آن گھدی ہے اپݨے استعمال واسطے۔ ہݨ ݙسیندے پئن اوندے اتے چڑھیا ودے، فورٹ منروئی ڳیا ودے، یاریں دوستیں نال ملدا ودے۔ ٹھیک ہے یار، اوں ٻہوں بھوڳ بھوڳے پہاڑیں اچ، گمنامی دی زندگی، خوف دی زندگی گزاری اس، کھل کے جیوے، نوجوان آدمی ہے، کوئی میکوں ایندے اتے اعتراض کائنی، بہت اچھی ڳالھ ہے۔ کجھ لوگ کمنٹ پئے کریندے ہن، سئیں پیسے کݙوں آندن سئیں، جنہیں دے لوکیں نے ڈکیتیاں کیتیاں نے، موٹر سائیکل کھسیا نے، انہاں کوں چا پیسے ݙیون ہا۔ یار، اے انہاں دے اپݨے ذاتی مسائل ہن، اساں ایندے وچ کوئی مشاورت نہیں سے ݙے سڳدے۔ تہاݙی جیب دے وچ جو لکھ روپیہ کھڑے نا، اونکوں کتھاں خرچ کرݨے، اے فیصلہ تساں آپ کرݨا ہے۔ میں نہیں صلاح ݙے سڳدا، ایندا اے چکر ہے ہا تے اے چکر ہے ہا، ایں کرݨا ہا تے ایں نہ کرݨا ہا۔ اے ابراہیم دا ذاتی مسئلہ ہے۔ لیکن میں جیڑھے پوائنٹ they اتے ڳالھ کرݨ چاہنداں، او پوائنٹ اے ہے کہ جیڑھے وی ڈاکو کنے پچھو سݨو، او آہدے، یار، اساݙے اپݨے ذاتی مسائل ہن، ساݙیاں دشمنیاں ہن، اساں ہیں واسطے بندوق چائی ودوں، اساں لکیے ودوں۔ عمومی طور دے اتے اے آہدن کہ ساݙا پولیس نال کوئی جھیڑا کائنی، کہیں دے نال کوئی مسئلہ کائنی، حکومت وچ نہ آوے، اساں اپݨے دشمناں جیڑھے ہن اپݨے سر تے بھڳیسوں ودے۔ اچھا، میرا پوائنٹ اے ہے کہ جیڑھے ویلے سرنڈر تھی ویندے، اے بالکل فری تھی ویندن۔ او دشمن جنہیں دے ݙر او بندوق چا پہاڑیں اچ پئے رہ ڳئے، او کیݙے ویندن پئے یکدم؟ معاملات کوں پہلے یا تاں ہینڈل کریندو سرنڈر تھیوݨ کنے، یا سرنڈر جو کریندو ایندی کوئی ایجھی برکت ہے، تہاݙے دشمن سارے تساں کنوں پریں تھئے ویندن۔ میکوں سمجھ نہیں آندی۔ حالانکہ اے زندگی جیڑھی اچ ہݨ آئے ہو، الحمدللہ، اصل کنے پاک ہے۔ ہݨ تساں ہک عام آدمی دی حیثیت نال جیندے ودو، دنیا دے وچ ٹردے پھردے ودو، لیکن محفوظ ہو الحمدللہ۔ کیا اے پیچ اپ ہوندے؟ میکوں کم از کم ایہا ڳالھ سمجھ نہیں آئی کہ اے کیا تھیندا ہوسی، کیجھی گدڑ سنگھی ہے۔ آ کریں تساں سرنڈر کریندو، مریداں نوکاݨی وی جاہ جاہ تے دعوتاں کھاندا ودا ہوندے، ہار پیندا ودا ہوندے، ٹردا پھردا ودا ہوندے، مطلب اونکوں ولا کوئی کجھ کائنی آہدا۔ اللہ کرے آکھے کوئی کجھ نہ، متاں تساں آکھو بھلی آہدا ٻیٹھے کیوں نہیں کجھ آہدا۔ آکھے کوئی کجھ نہ، اللہ کرے اپݨی حیاتی ہنڈاون۔ میں اے ڳالھ پہلے کر ڳیا، ہݨ اے کچے آلے جیڑھے وی ڈاکو ہن، انہاں the point of view ایہو ہوندا کہ اساں سئیں دشمنیاں کیتی کھڑوں، ساݙیاں اپݨیاں دشمنیاں ہن، دشمندار لوک ہوں، اساکوں اسلحہ وغیرہ رکھݨا پوندے۔ ساݙا عوام دے نال کہیں قسم دا مسئلہ کائنی، پولیس نال وی کہیں قسم دا مسئلہ کائنی، ریاست نال، پولیس نال ساݙا کوئی جھیڑا کائنی۔ لیکن میں ہیں ڳالھ دے اتے پریشان ہاں کہ ساریاں چیزاں ولا یکدم گم کیݙے تھی ونڄن۔ اے کوئی تہاݙی سمجھ آندا ہوئے تاں کمنٹ دے وچ رائے دا اظہار کریسو۔ چینل کوں سبسکرائب وی کیتی ہوئے یار، ہمت کرو۔ اللہ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر کرے۔ تساں اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔